Donc, les fonctions. La définition. Une fonction est une suite ordonnée d'instructions qui retourne une valeur. C'est-à-dire bloc d'instructions nommé et paramétré. Bon, bien sûr, une fonction راح تكون une suite d'instructions. الحاجة اللي تتميز بها une fonction شي هي elle retourne une valeur. procédure ما شفناش باللي elle retourne une valeur. une fonction elle retourne une valeur. هذه هي الحاجة اللي تميز une fonction من procédure. c'est un bloc d'instructions nommé bien sûr عندها اسم et paramétré. تسمى عندها les paramètres كيما les procédures. تسمى les fonctions et les procédures physiques عندهم les paramètres. la différence بيناتهم هي أنه une fonction ترد une valeur. C'est une procédure particulière qui admet un seul paramètre variable de type simple, entier, caractère réel, etc. نقدروا نقولوا ثاني une fonction c'est une procédure particulière. علاش particulière? Parce que ترد une valeur. Ainsi une fonction est tout simplement une procédure qui ne retourne qu'un seul résultat. نقدروا نقولوا ثاني d'une autre manière une fonction هي procédure اللي ترد valeur وحده باسكو procédure تقدر ترد plusieurs valeurs. نقدروا نديروا لها plusieurs paramètres وتبدلهم هما ثاني دي sorties تسمى يكونوا دي entrées et des sorties. بصح une fonction عندها une seule sortie. هذه هي الحاجه اللي تميز une fonction qui ne retourne qu'un seul résultat, une seule valeur au programme appelant. تسمى وين ترد la valeur هذه bien sûr تردها للبروغرام اللي عيط لها le programme principal وين محطوط l'appel تاعها. Il est obligatoire de préciser dès le début le type de la fonction qui est en même temps le type du résultat à retourner. كي نقولوا le type d'une fonction واش نقصدوا به؟ نقصدوا به le type du résultat اللي تردو. par exemple une fonction de type entier تما résultat du calcul تاعها راح يكون entier. une fonction de type réel تما راح ترد لنا un réel etc. واش هي la structure d'une fonction؟ كيفاش نكتبوها؟ كيفاش نديكلاريوها؟ une procédure admet presque la même structure qu'un algorithme. sa déclaration prend la forme suivante. كيما شفنا في procédure نكتبو fonction ما نكتبوش procédure نكتبو fonction ومن بعد espace nom de la fonction. nom de la fonction يقدر يكون calcul factoriel يقدر يكون calcul racine carrée ولا حاجة كيما هكذا. entre parenthèses bien sûr les paramètres. les paramètres شفنا باللي يقدر يكون واحد يقدر يكونوا plusieurs. ومن بعد الحاجة اللي تميز الفونكسيون في الاخر نديرو دو بوان تيب. باغ اكزومبل نكتبو دو بوان اونتي معناتها لا فونكسيون هذه ترد اونتي. نكتبو دو بوان ريال معناتها لا فونكسيون هذه ترد لنا ان ريال. داكور. من بعد تحت لا ليني هذه نكتبو لي ديكلاراسيون تاعنا نكتبو لي فاريابل لوكال كيما شفنا في لي بروسيدور كيف. ومن بعد لو كور دو لا فونكسيون يجي ما بين ديبي اي فان. ما بين ديبي اي فان نكتبو لو بلوك دانستركسيون ولا لو كور دو لا فونكسيون. داكور. يقدر يكون لو كور هذا يقدر يكون فيه اون سول انستركسيون كما يقدروا يكونوا plusieurs. L'appel d'une fonction se fait par l'écriture de son nom dans le programme principal en lui passant les paramètres nécessaires. كيما شفنا l'appel de procédure de la même manière يندار l'appel de fonction. نحطوا الاسم تاع لا فونكسيون et entre parenthèses نحطوا لي بارامتر اللي راح نباسيوهم لها. bien sûr ثاني كيف لي فونكسيون لازم نريسبكتيو لوردر دي بارامتر اي لو تيب تاعهم. اذا كان عندنا اون فونكسيون لي بارامتر تاعها هما ان اونتي فيرغول ان كاركتير لازم في لابيل ثاني نعطيو لها ان اونتي فيرغول ان كاركتير. ما نزيدو حاجه ما نقصو حاجه ما نبدلو لوردر. ما نقدرش نمدو لها كاركتير ومن بعد اونتي. لازم اونتي ومن بعد كاركتير. داكور. دونك نريسبكتيو لوردر و لو تيب و لو نومبر ثاني لو نومبر دو بارامتر. لوردر لو تيب اي لو نومبر دو بارامتر. Par exemple, دوكا نشوفو ان اكزامبل. الغوريثم كالكول هذا سي الغوريثم برينسيبال تاعنا فيه اون فاريابل جلوبال اسمها اكس دو تيب اونتي. ومن بعد عندنا اون فونكسيون اسمها كاري نعطيوها ان اونتي ا اون بارامتر ترد لنا ان اونتي. تسمى لا فونكسيون تاعنا اسمها كاري نعطيوها اونتي ترد لنا ان اونتي. دوكا نشوفو الحساب الداخل كيفاه. نديكلاري اون فاريابل لوكال نسميوها ريزولت دو تيب اونتي. ومن بعد في لو كور تاع لا فونكسيون عندنا اون سول انستركسيون. واش نديرو ريزولت ريسوا ا فوا ا. ا فوا ا هذاك هو لو تيب
ولا لا فالور اللي راح تردها لا فونكسيون. بون دوك على حسب لا سينتاكس، على حسب كيفاش تكتبوا، كل واحد كيفاش يكتب. تقدروا تزيدوا هنا تحت الانستركسيون هذه تزيدوا كاري ريسوا ريزولت. داكور، تقدروا تكتبوا كاري ريسوا ريزولت، تسمى لو ريزولت تاع لا فونكسيون كاري هي ريزولت هذه. ومن بعد نروحوا للبروغرام برينسيبال. واش نديروا؟ نقراو اكس من الكلافي، نديروا ليه اكس اللي هو لا فاريابل جلوبال تاعنا، نديروا ليه اكس ومن بعد نديروا اكريغ كاري دو اكس. بون هنا عندنا دو فونكسيون في بعضهم. الفونكسيون الاولى هي كاري دو اكس، كاري دو اكس ترد لنا لو كاري تاع اكس، تسمى اذا كان اكس 2 الكاري تاعو راح يكون 4، دونك كاري راح ترد لنا 4. ومن بعد اكرير تسمى راح نافيشيو في ليكرون لو كاري تاع اكس اللي قريناه من الكلافي. داكور، وهنا هذا هو لابيل تاع لا فونكسيون. نقدروا نافيشيو هكذا لو ريزولتا دون فونكسيون في ليكرون، كيما نقدروا نحطوه في فاريابل. نقدروا نقولوا ايكغيك باغ اكزومبل اونتي واحد اخر ايكغيك ريسوا كاري دو اكس. هنايا افيشيناه في ليكرون بصح نقدروا نديروا به واش حبينا، نقدروا نستعملوه في دي كالكول واحد اخرين، يا با بروبليم. دونك عندنا كالكو ريمارك. La première remarque, le nom de la fonction joue un double rôle. C'est à la fois l'identifiant de la fonction et une variable locale. Le nom de la fonction راهو يدونتيفي la fonction كما une variable عندها اسم. la fonction ثاني عندها اسم، وهو ثاني variable locale. كما قلت لكم هذا وين نقدروا نديروا في لو كور تاع la fonction نديروا كاري ريسوا لو ريزولتا هذاك، تسمى كاري راهو اسم لا فونكسيون في نفس الوقت فاريابل لوكال اللي هي لا فالور دو روتور. Deuxième remarque, la fonction est un cas particulier de la procédure. هذه قلناها déjà. La différence entre fonction et procédure se trouve à deux niveaux. تسمى كاين deux différences entre fonction et procédure. Au niveau du résultat, la fonction délivre un résultat et un seul, bien sûr. Au niveau de l'appel apparaît toujours dans une expression ou affectation. لابيل تاع بروسيدور يكون وحده، بصح لابيل تاع فونكسيون تكون عنده علاقه بحاجه. كيما هنا هذا وين شفنا اكرير كاري دو اكس، ما نقدروش نكتبوا كاري دو اكس وحده، لازم نديرو تراتمو على لو ريزولتا تاع لابيل تاع لا فونكسيون هذاك، لازم نحطوه في اكسبريسيون ولا نافيشيوه ولا نحطوه في افيكتاسيون حاجه هكذا باش كستا ريزولتا. بصح اون بروسيدور نقدروا نديرو ابل تاع لا بروسيدور وحدها نورمال، كيما لا بروسيدور تاع قبيل اللي تافيشي ان كاركتير في l'écran. Troisième remarque, une procédure peut ne pas posséder aucun paramètre. Procédure تاعنا une procédure قادر ما يكونش عندها paramètre. Dans ce cas, elle réalise toujours la même action lorsqu'on l'invoque. Bien sûr, à chaque fois نعيطوا لها راح تمد لنا le même résultat.